مطابق نگران وزیر بی اے پی رہنما میر نوید کلمتی، بی اے پی رہنما ہوت عبدالغفور کا سردار حمید اللہ کی ناگہانی رحلت پر پیغام۔ سردار حمید اللہ بلوچ معاشرے کی رونق تھے۔ آج بلوچ سماج کا وہ پھول مرجھا گیا جس کی خوشبو نے پاکستان اور ایران کے بلوچوں کو ایک دھاگے میں پروایا تھا۔ سردار حمید اللہ فقیرانہ طبیعت کے مالک، ایک انسان دوست انسان تھے جو صلح اور امن پسندوں کا سردار تھا۔ پاکستان حکومت، پاکستان اور بارڈر سیکورٹی اداروں اور ایران حکومت نے بلوچستان، پاکستان کے شہریوں کے دکھ اور درد کو سمجھ کر ان کو سردار حمید اللہ کے جنازے میں شرکت کی اجازت دی، جس پر ہم حکومت بلوچستان اور حکومت ایران اور سیکورٹی فورسز کا شکریہ ادا کرتے ہیں۔ واجہ اے عظیم شخص ءَ نہ مال مڈی استا، کرایہ لوگ ہمے نشتگا۔ اے عظیم شخص ءَ نہ مال مڈی استا، نہ اے عظیم شخص ءَ سرکاری عہدہ گونا۔ شکر اللہ ءَ، اللہ تعالی انچیں شرفی داتگا، اللہ پروردگار ءَ انچیں روشنائی داتگا کہ من واجہ اسلامی جمہوری ایران، من چہ بلوچ راج طرفا چی، من چہ بلوچ مخلوق طرفا چی، من ماتیں گلزمین طرفا چی، من سلام کناں اسلامی جمہوری ایران ای نظام ءَ کہ آیا ای سرکاری اعزاز کہ داتا مئے سرور واجہ میر حمید اللہ ءَ۔ خدا لاشریکی کہ من دفا مرحوم نہ۔ اللہ گواہ ہے کہ من دفا چی لفظ مرحوم در نہ کہ واجہ حمید اللہ نام شاک بکناں۔ منی محترمہ گوشنت کہ واجہ حمید اللہ سولجوئی بیتا۔ من نہ گوشاں سولجوئی بیتا۔ من گوشاں سہلانی پاگواجہ بیتا۔ سہلانی چشم و چراغ بیتا۔ آ سہلی نہ بیتا کہ اودا میر حمید اللہ میزبان نہ بیتا۔ آ سہلی بدصفا بیتا۔ آ دیوان بدصفا بیتا کہ اودا میر حمید اللہ ءِ مولدار دیوان نندوک نہ بیتا۔ منی واجہ، سہل اگر ڈگاری ءِ یک ننگاری بیتا یا راجی کشت خونی بیتا، آ سہل تا واجہ حمید اللہ نہ گپتا، آ سہل نہ بیتا، آ سہل سہلے نہ بیتا۔ منی عزیزاں، من چہ اللہ ءِ بارگاہ چی گوشت کناں؟ ما سوائے گواہی ءَ۔ شکر صاحب۔